صلوات نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، کل ایمائی اقتبا نعرہ حیدری، صلوات پڑھ مجھے اللہ بسم اللہ الرحمن الرحیم الصلاۃ شرا جان یاد
اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم درود پر محمد و آل محمد اللہم صلی علی محمد و آل محمد عن جابر ابن عبداللہ الانصاری عن فاطمة الزہراء علیہ السلام بنت رسول اللہ قالت سمعت فاطمة انہا قالت دخل علی ابن رسول اللہ فی بعض الایام فقال السلام عليك يا فاطمة فقلت عليك السلام قال إني أجد في بدني زوفا فقلت له أعوذك بالله يا بتاه من الزوف فقال يا فاطمة ائتيني بالكساء اليماني فغطيني به فأتيته بالكساء اليمن فغطيته به وصرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه وكماله فما كانت لا ساعة بيضاء بولد الحسن قد أقبل وقال السلام عليكم يا أمه فقلت عليك السلام يا قرة عيني وثمرة فؤادي فقال يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله فقلت نعم إن جدك تحت الكساء فأقبل الحسن ناول الكساء وقال السلام عليك يا جداه يا رسول الله أتأذن لي أن أدخل معك تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا صاحب حوزي قد أذنت لك فدخل معه تحت الكساء فما قال إلا ساعة وإذا بولد الحسين قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت عليك السلام يا ولدي ويا قرة عيني وثمرة فؤادي فقال يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء فدنا الحسين ناول الكساء فقال السلام عليك يا جداه السلام عليك يا من اختار الله وأتأذن لي أن أدخل معكما تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شافع أمتي قد أذنت لك فدخل معهما تحت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب فقال السلام عليك يا بنت رسول الله فقلت عليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن أمي رسول الله فقلت نعم هو ما ولديك تحت الكساء فأقبل علي ناول الكساء وقال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال لولاك وعليك السلام يا أخي ويا وسيلي وخليفتي وصاحب لواهي قد أذنت لك فدخل علي تحت الكساء ثم أتيت ناول الكساء وقلت السلام عليك يا أبتاه يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال وعليك السلام يا بنتي ويا بزتي قد أذنت لك فدخلت تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ بي رسول الله فترفع الكساء وهي بيد اليماني إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وحامتي لامهم لامي ودمهم دمي يولمني ما يولمهم ويازنني ما يازنهم إن حرب لمن حاربهم وسلم لمن سلمهم وعدو لمن آداهم ومحب لمن أحبهم إنهم مني وأنا منهم فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات
إني ما خلقت السماء مبنية ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمسا مزية ولا فلكا يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء. فقال الأمين جبرائيل يا رب ومن تحت الكساء؟ فقال عز وجل هم أهل بيت النبوة ومدن الرسالة هم فاطمة وأبوها وبالها وبنوها صلوات. فقال جبرائيل يا رب أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معكم سادسا؟ فقال الله نعم قد أذنت لك. فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت السماء مبنية ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمسا مزية ولا فلكا يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا لأجلكم محبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله؟ فقال رسول الله وعليك السلام يا أمين نبي الله إنه نعم قد أذنت لك. فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لأبي إن الله قد هوي عليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. فقال علي لأبي يا رسول الله اخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي صلى الله عليه وآله وسلم والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل على الأرض فيه جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وخفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي عليه السلام إذن والله فزنا وفاض شيعتنا ورب الكعبة. فقال أبي رسول الله صلى الله عليه وآله وسلم يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل آل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا وفيه مأمون إلا وفرج الله همه ولا مغموم إلا وكشف الله همه ولا طالب حاجة إلا وقضى الله حاجته. فقال علي عليه السلام إذا بالله فزنا وسويدنا وكذلك شيعتنا فازوا وسويدوا في الدنيا والآخرة ورب الكعبة صلوات. نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری. درود پر محمد و آل محمد. زبان آب کوثر سے ہو پاک صاف کرے لغزشوں کو الہی معاف. ہے منظور ان ہستیوں کا بیان بنے جن کی خاطر زمین آسمان. یہ سابق ہیں کامل ہیں ایمان میں صفات ان کی آئی ہیں قرآن میں. یہی ہیں جو نور علی نور ہیں نجاسات ان سے بہت دور ہیں. فضائل کے ان کی نہیں انتہا مصائب کا ان پہ ہوا خاتمہ. ہدایت سراپا مقدس وجود میں لیتا ہوں نام آپ پڑھیے درود. علی پہلے مولا امام مبین تہے آسمان جن کا ثانی نہیں. حسن مجتبی دوسرے ہیں امیر بہار بہشت بشیر و نذیر. حسین علی تیسرے رہنما شہید صداقت شاہ کربلا. ہے معصوم چوتھے جو زین العباد شفائے مریضاں ہے حضرت کی یاد.
جو ہیں پانچویں باب علم و کلام، لقب ان کا باقر محمد ہے نام، چھٹے جعفر الصادق خوش بیاں، نمایاں ہوئی جن سے ملت کی شان، ہے موسیٰ کاظم امی ساتویں، جو 14 برس تک رہے قید میں، 8ویں انیسن نفوس دیں پناہ، علی رضا آسماں بارگاہ، 9ویں حسب حکم خدا و نبی، شائع بیروبر ہیں محمد تقی، 10ویں گوہر کلزم دین کے، علی نکی قلب یاسین کے، قمر 11ویں ہیں حسن عسکری، جہاں کے لیے ہے سایہ داؤزی، جو ہیں 12ویں مہدی انس و جان، انہی سے ہے عشقی نظام جہاں، خدا کے وسیع ہیں یہ 12 امام، ہزاروں درود ان پہ لاکھوں سلام، صلوات پر محمد و آل محمد۔ آج کی اس مجلس اعزاز سے ابھی تھوڑی دیر بعد سید زین عباس نقوی صاحب خطاب فرمائیں گے، ان کے بعد مولانا فرحان حیدر عابدی صاحب آپ لاہور پڑھیں گے، ان کے بعد ذاکر جناب عمران عباس قمی صاحب آپ لاہور، ان کے بعد علامہ مجتبیٰ الحسینی صاحب، ان کے بعد ذاکر جناب قلب عباس یاسر صاحب آپ اٹک، ان کے بعد ذاکر جناب نثار حضرت بجاٹ صاحب، ان کے بعد ذاکر جناب عمر عباس ربانی صاحب آپ بکر، ان کے بعد ذاکر جناب علی احمد جوہر صاحب آپ خوشاب، ان کے بعد ذاکر جناب زیغم عباس ذکی صاحب آپ ملتان، ان کے بعد ذاکر جناب عویس شاہ صاحب، ان کے بعد ذاکر جناب سید دانش بخاری صاحب آپ اٹک، ان کے بعد ذاکر جناب سید محمد عباس طائب صاحب، ان کے بعد ذاکر جناب تنویر عباس شیخانہ صاحب آپ جنگ، اور آخر میں ذاکر جناب سید اقبال حسین شاہ صاحب مجلس اعزاز سے خطاب فرمائیں گے۔ یہ مجلس اعزاز کربلائی نیٹ ورک پہ یوٹیوب پہ لائیو بھی دیکھی جا سکتی ہے۔ ایک مجلس اعزاز کا اعلان سماعت فرما لیں۔ 29 رجب قصر فیض الکبریٰ ترلائی کلاں اسلام آباد میں صبح 10 بجے مجلس اعزاز شروع ہوگی، جس سے ذاکر مرتضی عاشق صاحب، ذاکر شوکت رضا شوکت صاحب دن 1 بجے، علامہ علی ناصر ترارہ صاحب، ذاکر جناب ضیاء عمران صاحب، ذاکر جناب منتظر مہدی صاحب، ذاکر جناب حبیب رضا حیدری صاحب، ذاکر جناب غلام عباس جبہ صاحب مجلس اعزاز سے خطاب فرمائیں گے۔ تسی تھوڑے 5 منٹ تسی ڈیوٹی دو بندہ نہیں آنا۔ ابھی آپ کے سامنے منتظر صاحب کچھ دیر کے لیے ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے۔